شادی توں بعد چاہے امیر ہووے، چاہے غریب ہووے، چاہے گورا ہووے، چاہے کالا ہووے، اوندی خواہش اے ہوندی ہے کہ اللہ ہک ادھا ٻال عطا فرما ݙیوے۔ یقیناً جیڑھا بندہ زندگی دے کئی سال مایوسی دے وچ گزارے، اللہ دی رحمت اتے امید ہوندے ہوئے وی جھولی ساوی نہ تھیوے، اولاد اللہ نہ عطا فرماوے، اے وی اللہ دے فیصلے ہن۔ اللہ سوہݨے قرآن وچ ارشاد فرمائے، يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور۔ اللہ جیں کوں چاہندے بیٹیاں عطا فرما ݙیندے، جیں کوں چاہندے بیٹے عطا فرما ݙیندے۔ أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما۔ اڳاں اللہ نے فرمایا کہ اے وی رب دی حکمت ہے کہ کہیں کوں بیٹیاں بیٹے ݙوہیں عطا فرما ݙیندے تے کہیں کوں بے اولادا رکھیندے۔ تے موبائل بند کرو چاہے 2، 4 منٹ۔ سارے دوست موبائل بند کرو یا آواز بند کرو، درود پاک پڑھو۔ مسجد دا وی احترام ساݙے اتے فرض ہے کہ اللہ دا گھر ہے، اللہ دے گھر کوں اساں اتنی اہمیت ݙیوں جتنی اپݨے رب کوں ݙیندے ہیں۔ شیر محمد شرق پور رحمت اللہ تعالی علیہ کول ہک صوفی آ ڳیا، صوفی، میں اڳاں کرتی آؤں۔ صوفی جیڑھے ویلے آیا نا، رات ریہا تے آپ نے فرمایا، ٻیلیا، رب کوں اپݨے جیہاں ڄاݨ، رب کوں اپݨے جیہاں ڄاݨ۔ اوں آکھیا سئیں میں تہاݙا ناں بڑا سݨا ہئی، تساں پر ڳالھ کیتی ہے، سمجھ نہیں آئی۔ میں رب کوں اپݨے جیہاں کیویں ڄاݨاں؟ رب تاں میں توں اعلیٰ ہے، افضل ہے۔ رب رزاق ہے، رب خالق ہے، میں مخلوق ہاں۔ رب رزاق ہے، میں مرزوق ہاں۔ رب حی ہے، قیوم ہے، میں فانی ہاں۔ او معبود ہے، میں بندہ ہاں۔ او خالق ہے، میں مخلوق ہاں۔ تے اے کیویں؟ آپ نے فرمایا، چلو ٹھیک ہے میاں۔ سویر تھئی، آپ نے چنگیر دے وچ روٹیاں بھیجیاں، پراٹھا بھیجا، انڈا بھیجا، سالن بھیج ݙتا، کجھ مکھݨ لسی بھیج ݙتی۔ پیر وی ہن، اللہ دے ولی وی ہن۔ سبحان اللہ۔ آپ نے ݙو پراٹھے بھیجے، ہک روٹی چا بھیجی۔ دستک اتے ہک بندہ سوال کریندے ٻیٹھا کہ جیویں ٻیٹھے ہن۔ اوں آکھا، کوئی اللہ دے ناں دے کوئی روٹی ݙیوے، بکھ لڳی ہے۔ او جیڑھا صوفی ہئی نا، خشک ملاں ہئی، انہیں آکھیا، اورہاں آ۔ او سائل آ ڳیا، رات والی جیڑھی روٹی ہئی سکی، او چا کے، رات والا سالن وی چا کے آکھے، اے ݙے، اے گھن کھا۔ میاں صاحب جیڑھے ویلے حجرے وچ تشریف گھن آئے نا، فرمایا، ٻیلیا، رب کوں کم از کم اپݨے جیہاں سمجھ۔ ڳالھ سمجھ آندی پئی کوئی نہ؟ آپاں بابا ݙوہڑے تاں سݨیندے نہیں، اے ڳالھیں سݨیندے ہیں۔ شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ چنانچہ میاں صاحب نے فرمایا، یار ہݨ کوئی سائل آیا ہے؟ آکھے، جیا سئیں۔ آکھے، اوں سوال کیتا ہے؟ آکھے، جیا سئیں۔ کیندے ناں دے کیتا ہسی؟ اللہ دے ناں دے۔ آپ نے فرمایا، ول تیں کیا کیتا؟ انہیں آکھیا سئیں، تساں پراٹھے بھیجے ہن، روٹی ہئی، میں اونکوں رات والی روٹی وی ݙے ݙتی، رات والی بھاجی وی ݙے ݙتی۔ میں اونکوں آکھا، ہتھ تے چا تے ٻہہ تے کھا۔ اوں آکھیا، یار، ہے تاں ݙکھ۔ جئیں رب دے ناں دے منگے توں اوکوں ݙیویں رات آلی روٹی، تیݙا اپݨا مہمان آوے ݙیویں پراٹھے۔ میں تیکوں بھیڄن پراٹھے، توں رب کوں اپݨے جیہاں کوں چنڳا منگیا، اوں رب دے ناں دے منگیا، تیݙے کول نہ منگیا۔ تیݙے مامے بابے، تیݙی اماں بابے دے ناں دے نہ منگدے ہن۔ منگا ہاسی کیندے ناں دے؟ رب دے ناں دے۔ رب تیکوں روز پراٹھے کھواوے، اگر کوئی ہک ݙینہہ وی اوندا منگتا آ ونڄے، تیݙا حق بݨدا ہے اوندے اڳوں ساری چنگیر رکھیں ہا، بابا توں کھا گھن، جو بچسی میں کھاساں۔ تیں منگا جو رب دے ناں دے۔ ہیں واسطے رب دا حیا جیڑھا کریندے نا، رب اونکوں بڑے مرتبے عطا فرمیندے۔ ابراہیم خلیل اللہ، ٹائم تھوڑا جیہا، چلو ہݨ ایں پاسے آ ڳئے، موضوع ٻیا ہے۔ ابراہیم خلیل اللہ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والتسلیم ہک ݙینہہ ودے ہن، ایڑ چرائی ودے ہن۔ واہ واہ۔ اٹھ ہن، ٻکریاں ہن، ڳئیں ہن، بھیݙاں ہن۔ اللہ دے پیغمبراں دے اے جیڑھے پیشے ہن، چوری کرݨ پیشہ نہیں، اساں چوریاں کریندے ہیں۔ فراڈ کرݨ اللہ دے نبیاں دا پیشہ نہیں، اساں فراڈ کریندے ہیں۔ لٹ مار کرݨ اللہ دے نبیاں دا پیشہ نہیں، اساں کلمہ وی پڑھدے ہیں، لٹ مار وی کریندے ہیں۔ انہاں چیزاں کولوں بچو، اگر اے چاہندے وے دنیا وی سوہݨی، قبر وی سوہݨی ہو۔ آپ ودے ہن، اللہ نے جبرائیل امین کوں بھیڄا، جبرائیل ونڄ، اڄ میݙے ابراہیم دا امتحان گھن۔ اللہ امتحان وی گھنویندے، کہیں ویلے ݙے ݙے، کہیں ویلے گھن ݙے۔ اے نہیں کہ ݙے ݙیوے تے امتحان نہیں، ݙے ݙے وی امتحان ہے۔ جیویں قارون کوں خزانہ ݙتا ہاسی، ول پچھوں فرشتہ بھیڄوسی، نبی کوں حکم فرمایا، منگ زکوٰۃ ایندے کولوں، اے ݙیندے نہیں ݙیندا۔ اوں آکھیا میں تاں خود کما دے مالک بݨاں۔ توں جیں ویلے ماں دے پیٹ وچ ڄما، تیرے کول تاں کپڑے نہ ہن۔ ہیں؟ تیرے کول تاں کپڑے نہ ہن۔ اے تاں رب دا کرم ہے کہ تیکوں 50 سوٹ ݙے ݙتے سی، تیکوں جتی اعلیٰ ݙے ݙتی سی، سواری اعلیٰ ݙے ݙتی سی۔ تیݙے نال دے تیݙے رشتے دار کئی کپڑیاں کوں سکدے ہوسن، کئی جتیاں کوں سکدے ہوسن، کئی کھاوݨ کوں وی سکدے ہن۔ اگر تیکوں رب ݙتے تاں سمجھ اے امتحان ہے، اوندے ناں تے ݙیندا پیندا، ول کرم ہے، ول وی ہوندا کرم ہے۔ ونڄ جبرائیل، میرا پیغمبر ودے، بڑا پیارا، جنگل وچ ودے، ٻکریاں چڳائی ودے، ڳئیں چڳائی ودے، اٹھ چڳائی ودے، ونڄ ایندے کولوں منگ۔ اللہ دا اے نورانی فرشتہ آ ڳئے، انہاں نے اللہ اکبر آکھے۔ کیا آکھے؟ اڄ اگر اپݨے گھر اللہ اکبر دی صدا آندی ہے نا، تے آپاں ٹی وی the remote زیادہ چا کریندے ہیں۔ کیا کریندے ہیں؟ آواز زیادہ کریندے ہیں، متݨ مولوی دی آواز ساݙے کن وچ آوے۔ شیطانی آوازاں اپݨے کن وچ آندیاں، آپاں انہاں دے رس اتنا گھل ڳئے کہ دین بھل ڳئے ہیں۔ اللہ اکبر آکھی، ابراہیم علیہ الصلوٰۃ والسلام آکھا، اورہاں، اورہاں، اللہ دے ٻانہے اورہاں۔ جی، آپ نے فرمایا، ہک دفعہ ول اللہ اکبر آکھے۔ انہاں نے آکھا، سئیں، ہݨ میں ایویں نہ آکھساں۔ کیویں آکھسیں؟ میکوں تساں ادھ ٻکریاں ݙیو۔ 100 ٻکریاں ہن تاں 50 میکوں ݙیو، میں ول اللہ اکبر آکھساں۔ آپ نے فرمایا، چل یار، 50 ٻکری تیکوں ݙتی، ناں دا گھن ہوں سوہݨے دا۔ بے شک، کیا بات۔ ناں دا گھن، میرا ہاں ٹھردے، توں میرے رب دا ناں گھن۔ انہاں نے ادھی ٻکریاں ݙے ݙتیاں۔ ول آپ نے فرمایا، یار ہݨ ول آکھ۔ انہیں آکھا، ہݨ نہ سئیں، ہݨ ساریاں ٻکریاں گھنساں۔ آپ نے فرمایا، ساریاں تیریاں ہن، توں ول میرے یار دا ناں گھن، میرے رب دا ناں گھن، میرے خالق دا ناں گھن۔ ول جیڑھے ویلے آپ نے اللہ اکبر آکھا، سبحان اللہ، الحمدللہ، ول جیڑھے ویلے تسبیحات پڑھن، آپ نے فرمایا، ول میرے رب دا ناں گھن۔ حضرت جبرائیل امین نے آکھا، ہݨ ٻکریاں تاں ڳئیاں نی مک، ہݨ ول ڳئیں دا سودا کر۔ آپ نے آکھا، ڳئیں وی تیکوں ݙیساں۔ ایویں کجھ کریندے کریندے ڳئیں وی ساریاں آ ڳئیاں، اٹھ وی سارے آ ڳئے، بھیݙاں وی ساریاں آ ڳئیاں، ٻکریاں وی ساریاں آ ڳئیاں۔ آپ نے فرمایا، ہݨ ول گھن۔ اوں آکھے، سئیں، ہݨ مال تاں ڳئے مک، ول آکھیے انہاں کوں چڳاوݨ واسطے نوکر وی تاں رکھے سے۔ چڳاوݨ واسطے نوکر وی تاں رکھے سے۔ میرے حالی نوکر کھڑن، مال چراوݨ والے کھڑن۔ او ہوون، ہک ہک کر کے نوکر وی چلے ڳئے۔ آکھے ول میرے رب دا ناں گھن۔ سئیں آکھا جبرائیل امین، ہݨ سئیں نوکر وی ڳئے، ڳئیں وی ڳئیاں، ٻکریاں ڳئیاں، اٹھ چلے ڳئے، بھیݙاں چلیاں ڳئیاں، ہݨ کیا بچے؟ حضرت ابراہیم نے فرمایا، انہاں اتے کوئی نگران وی تاں ہوسی، جیڑھا انہاں دا خیال کریسی، تیرے نوکراں دا خیال کریسی، تیرے مال دا خیال کریسی۔ فرمایا، او کون ہے؟ آپ نے فرمایا، توں میرے رب دا ناں گھن، میں انہاں دا نگران بݨ۔ کیا بات ہے۔ جے ویلے ناں گھدا نا، حضرت ابراہیم نے آکھیا، چل میں ہݨ تیرے ماتحت ہاں، توں جݙے گھن ونڄ تیری مرضی ہے۔ جبرائیل امین کوں رب دی صدا آئی، جبرائیل ݙیکھ، میرا ابراہیم کتنا سچا ہے، کیݙی محبت کریندے میرے نال، کیݙا میرے ناں توں ٹھردے۔ اڄ رب دے ناں دے کوئی منگے نا، دے دیں چیرے ہوئے پیسے جیڑھا دکان والا نہیں گھندا، آپاں مسیت تے ݙیوں۔ ایویں ہے کوئی نا؟ جیڑھا چیرا ہویا نوٹ ہوسی، یا تاں مولوی کوں ݙیسن یا مسیت تے ݙیسن۔ سبحان اللہ۔ اللہ ایویں ہر کہیں کوں ݙیوے جیڑھا اللہ دے راہ دے مال خرچ کرے۔ میرے بھائی، اے مذاق نہیں۔ اے پیغمبراں نے جیڑھا ساکوں سبق ݙتے نے، جیڑھے ویلے صدا آئی نا، جبرائیل عرض کیتی، جی رب جلیل۔ فرمایا کہ ہݨ ایویں کر، میرا ابراہیم اپݨے عشق دی انتہا کوں پہنچ ڳئے۔ ایکوں مال وی سارا ݙے آ، ایکوں سلام وی ݙے آ، ایکوں آکھ تیرا رب تیں تے راضی تھی ڳئے۔ کیا بات ہے۔ جے ویلے رب راضی تھیندے، اڄ تیری نماز ابراہیم دے درود توں بغیر پوری نہیں تھیندی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ اے ایویں نہیں فرمایا ڳیا، تیری نماز جیڑھی ہے، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، اے دعا وی تیرے بابے ابراہیم نے منگی ہے۔ بابے ابراہیم نے دعا جیڑھی منگی ہے، اللہ نے او ساری نماز چا بݨائی۔ عرض کرݨا پیاں، اے بھائی جیڑھے فوت تھئے بزرگ، اے لاولد، لاولد عربی اچ اونکوں آہدے ہن جیندی اولاد نہ ہووے۔ اے اللہ دے حکم ہن۔ اللہ نے کہیں کوں نرے پتر ݙتے ہن، کہیں کوں نریاں دھیاں ݙتیاں ہن، کہیں کوں ݙوہیں جوڑے ݙتے ہن، یعنی بیٹی وی ہے، بیٹا وی ہے، کہیں کوں کجھ شے وی نہیں ݙتی۔ لیکن او مایوس نہ تھیوے۔ اگر او رب تبارک و تعالیٰ دے فیصلے تے راضی ہے، اللہ تبارک و تعالیٰ دے رسول نے فرمائے، کل قیامت والی ݙیہاڑ جیندا کوئی نہ ہوسی، اوندا میں محمد۔ کیا بات ہے۔ جیندا کوئی نہ ہوسی، اوندا کون ہوسی؟ میں محمد ہوساں۔ اڄ پتراں دے ناز کریندن، اڄ رشتہ داراں دے ناز کریندن، اڄ دوستاں دے ناز کریندے ہن، لیکن میں قربان ونڄاں انہاں لوکاں دے جیڑھے لاولد تھی کے مرن، کلمہ دے مرن، ایمان دے مرن، اللہ دے رسول دے دین دے مرن، انہاں دا کل حضور دے ہتھ تے ہتھ ہو۔ کیا؟ تے ول اساں لوگ جیڑھا ہے بے صبرے وی تھی ویندے ہیں اور شکوے شکایت وی زبان دے آ ویندے ہیں۔ بے صبری نہیں کرنی چاہیے۔ بے صبری جیڑھا بندہ کریندا ہے نا، اللہ تبارک و تعالیٰ اوندے کولوں ناراض تھیندے، لیکن جیڑھا صبر کریندے نا، اللہ فرمایا، وبشر الصابرین، صبر والیاں واسطے خوشخبریاں ہن۔ بے شک، بے شک۔ صبر والیاں واسطے کیا ہن؟ خوشخبریاں ہن۔ الذین اذا اصابتہم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ جے ویلے ساݙے طرفوں کوئی امتحان آ ویندا ہے، کوئی مصیبت آ ویندی ہے، کوئی ݙکھ پریشانی آ ویندی ہے، ول او روندے نہیں، گریبان چاک نہیں کریندے، منہ دے چماٹاں نہیں مریندے، کپڑے نہیں پڑیندے، ہائے ہائے نہیں کریندے، بلکہ آہدن اللہ دا مال ہے، اللہ گھن گھدے۔ اساں اللہ دے فیصلے تے وی راضی ہیں، اللہ دی ذات تے وی راضی ہیں۔ تے میرے دوستو، میرے بھائیو، میرے بزرگو، اے بھائی جیڑھے فوت ہیں، اساں انہاں واسطے دعا کریندے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ انہاں دی بخشش وی فرماوے، انہاں دے درجات بلند فرماوے۔